السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج تہاݙے ٹھیک ہوسن؟ میں محمد آصف، YouTube channel public T V 2 دے چینل بݨاوݨ دا مقصد اے ہے کہ اساں اپݨے سرائیکی خطے دی پہچاݨ واسطے اے چینل بݨایا ہے، تاکہ اے جیڑھے ساݙے سرائیکی خطے دے لوگ ہن پئے کہ انہاں دے نال ملوں جلوں، انہاں دیاں ویڈیو بݨا کے اساں جیڑھا نا اپݨی پہچاݨ کرواؤں۔ تے ساݙا، اس توں علاوہ اے لوگ جیڑھے ہن بڑے اچھے ہن پئے۔ تے انشاءاللہ سانوں سپورٹ وی کریسن سارے دوست، جتنے جتھے جتھے ہن پئے، اساں اتھے ونڄ کے انہاں the interview وی لیسوں تے اساں انہاں نال ملسوں جلسوں، انہاں نال ڳالھ بات کریسوں۔ اس سرائیکی خطے نوں انشاءاللہ اساں اپݨا جیڑھا نا پوری دنیا تے اجاگر کریسوں۔ انشاءاللہ ساݙیاں اے جیڑھیاں کوششاں ہن، اے رنگ لے آسن کہ اساں جیڑھیاں ساݙے سرائیکی خطے دیاں محرومیاں ہن، اے ختم تھی ویسن۔